بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمده ربنا ولك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. अच्छा अब दुआ पढ़नी है। सोते वक़्त की दुआ अल्लाहुम्मा बिस्मिका अमूतु व अहया। नींद से उठते वक़्त की दुआ अल्हम्दुलिल्लाहिल्लज़ी أحيانا بعدما أماتنا وإليه النشور. ठीक है, बाकी इंशाअल्लाह कल पढ़ेंगे।